بسم الله الرحمن الرحيم. قاعدة حق القرآن مفصل. فقاعدة حق القرآن مفصل کی 58 نمبر صفحه راوړې تختی نمبر 6 الفاظ قرآن. پشپغم نمبر سبق کې 15 درسونه ویلي شوي دي. نن پشپغم درس د قرآن ویلي کی. ضاف پیش قو رازری قوری همزه زبر قوری قاف زبر قا سين زبر سا قسا ميم دو پیش من قسم اگي وقف بالإسكان قسم كاف زبر كا با زبر با كبا دال دو زير دين كبدين اجي وقف بالإسكان كبد كاف بيشكو تا بيشتو كوتو بادو بيشبون كتب اجي وقف بالإسكان كتب كاف زبرك سين زبرسا كسا زبربا كسب اجي وقف بالإسكان كسب كاف زبرك فا زبر فا كفى را زبر را كفر اجي وقف بالإسكان كفر كاف بيشكو فا بيشفو كفو واو دو زبر ون كفوا اجي وقف بالإبدال كفوا لام بيشلو با زبر با لبا دال دو زبردن لبدا اجي وقف بالإبدال لبدا لام بيشلو ميم زبر ما لما زا زبر زا لمزا زادو زيرتين لمزة اجي وقف بالإبدال لمزة لام زبر لا
ها زبر ها لها بادو زير بن لهب أجي وقف بالإسكان لهب ميم زبر ما سين زبر سا مسا دال دو زير دين مسد أجي وقف بالإسكان مسد نون زبرنا خازر خي نخي را زبر نخيرا فهدو زبرتن نخيرة أجي وقف بالإبدال نخيرة واو زبر دواو په شروع کې شونډه ګول کیږي او دواو په آخر کې شونډه ګول کیږي ځکه چې دواو په شروع کې مو راغله په آخر کې مو راغله دي نو دواو په شروع کې شونډه ګول کو په آخر کې شونډه ګول کا واو زبر جيم زبر جا وجا دال زبر دا وجد أجي وقف بالإسكان وجد واو زبر سين زبر سا وسا قاف زبر قا وسق أجي وقف بالإسكان وسق واو زبر قاف زبر قا وقا با زبر با وقب أجي وقف بالإسكان وقب واو زبر لام زبر لا ولا دال زبر دا ولد أجي وقف بالإسكان ولد واو زبر ها زبرها وها با زبر با وهب أجي وقف بالإسكان وهب ها بيش هو ميم زبر ما هما زا زبر زا همزة تادو زيرتين همزة أجي وقف بالإبدال همزة ها بيش هو دال دو
يجوز بردا. هدى. أجي وقف بالإبدال. هدى. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين، برحمتك يا رب.